پیغمبر صلی اللہ علیہ وسلم وی اچانک مرگ د مؤمن د پار رحمت تے او د بیدین د پار عذاب دے. مؤمن د پار بدوانو حالاتو کی خیر دے. که د مرگ سخت پیڑیر دا گناہونا ماف کی او درجی بلندی خاک اللہ تی اچانک ساو آغستا رحمت اللہ دے سختی نوساتو. مؤمن د پار بدوانو کی خیر دے خواه بیدین دا پار ولی عذاب دے ذکر چی اللہ تا دا توبی محلت ورنکو اقدمی راولی ایوی خبری کو دا رولیت چه اس کو مرشو او دا شو رپانا سی دا سی مرگون دا بیدین خلکو دا پارا دیر خبر دا او دیندار سڑی دا پارا دا رحمت دا اللہ. نو منگ بسرک دا دا ویو چی دا سخ زن کدن دا دا ایمان نخدا یا پا زن کدن کی جی سخت نی دا دا ایمان نخدا دی سب نویو منگوی دوانو کی دا مؤمن دا پارا خیر دے سخت کیم خیر دے دا گروہ پیغمبر بانی سخت را گری او که اللہ تی اچانک ساوالی نو پا دی کیم خیر دے ہاں پا دا بیدین دا پارا دا بیدین دا پارا بیا دا اچانک مرگ دا خو عذاب دی. اللہ دی منگ ساتھی اللہ دی منگ لا دا مرگ با وقت کی دا کلمی دا ویلو توفیق راکی او اللہ دی اگا وقت کی زمانگ نساوالی چی کل اللہ زمانگ نرازی او اللہ دی زمانگ خاتمہ پا ایمان باندیو کی او اللہ دی دا مرگ دا سختونا او دا قبر دا سختونا او دا آخرت دا سختونا دی اللہ منگ طول پا امن و امان کی ساتھی.